السلام علیکم ناظرین۔ السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پئے ہو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکبر۔ ناظرین، اڄ اساں پیاز دی کاشت کریندے پئے سے، پیاز سیڈ بݨاوݨ واسطے کاشت کریندے پئے سے۔ آؤ تساں کوں ݙکھیندے سے کہ پیاز سیڈ واسطے کیویں لاتا ویندے۔ کل اساں برسین دی زمین تیار کیتی ہاسے، اڄ اوندے وچ چھوٹے چھوٹے ٻنے پا تے اوندے اتے جیڑھا ساݙے کنے سابقہ پیاز پیا ہئی 2024 والا، او ٻنیاں دی سائیڈ نوں لیندے پئے سے تاکہ آوݨ والی سیزن وچ پیاز دا سیڈ اساں اپݨا تیار کر سڳوں۔ تے آؤ ہݨ تساں کوں ݙکھیندے سے لائیو کہ اساں پیاز دا سیڈ کیویں بݨیندے پئے سے۔ اے اسی پیاز لاتے سے ٻنے دے اتے۔ اے جیویں ہتھ مردا وے سجاد، ایویں ہتھ مار سدا۔ اے اسی پیاز لاتے سے ماشاءاللہ سیڈ بݨاوݨ واسطے۔ سابقہ پیاز جیڑھا 2024 اچ کاشت کیتا ہاسے، اوندے وچوں سیڈ رکھی کھڑیا سے۔ ہݨ کاشت کیتے سے 2026 واسطے سیڈ بݨاوݨ واسطے۔ ٹھیک ہے، ایکوں کانا، اپݨا ایہو آخری وگھے جیویں کھڑوں۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا سی، کل ہک نویں ولاگ نال انشاءاللہ ملاقات تھیسے۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، فالو کر گھنسو تاکہ نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ اللہ حافظ۔ نمبر 92۔